قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ودون دموتشين أهتوتشين إن شاء الله بزارو كفر جزياتشين دقمو سبا أراتنيا كفراتشين من ناينو ميهونو بلفو تمرت لاي كنا توقفنا في قول المصنف رحمه الله: وإن تعجبت من الألوان أو عاهة تحدث في الأبدان فابني له فعلا من الثلاث ثم أتي بالألوان والأحداث تقول ما أنقى بياض العج وما أشد ظلمة الدياج. يفعل التعجب من قديه مسفرتوች አይተን ነው ባለፈው የቆምነው ታሳውሳላችሁ ኢንሻአላህ። መስፈርት ያላሟሉት እንዴት ነው ተዓጅቡ የሚደረገው ወይስ ተዓጅብ የለውም ማለት ነው? ተግባባን? ለምሳሌ ፊዕሉ ثلاثي ካልሆነ ፊዕሉ ደግሞ ከለርን የሚያሳይ ከሆነ ለምሳሌ وكذلك إذا كان الفعل ناقصا مثل كان من الكينونة من كينونته قائما من كونه قائما ከተፈለገ ተግባባን? እንደዚህ አይነት ነገሮች ላይ ተዓጅብ የለም ማለት ነው ትርጉሙ ወይስ ምን ማለት ነው ነው ሆነ السؤال عرفتم؟ طيب ይሄን መልስ ሊመልስልን ነው እሱ። ከዛ በፊት ግን ለሁለት ነው የሚከፈለው፣ ለሁለት ይከፈላል። አንዳንዱ ጭራሹን ተዓጅብ የሌለው አለ። ያንዳንዱ መስፈርት መፍሁም التعجب لا يدخله اصلا تعجب የሚባለው አይገባም። እነማን ናቸው እነሱ? አንደኛው فعل الجامد ነው። الفعل الجامد لا يتعجب منه اصلا ምክንያቱም ወደፊት የምናመጣው መስደር አምጣ መስደሩን አምጣና አስነስበው ሌላ ፊዕል አምጥተሌል ነው። መስደር የለውም فعل جامد ብለ ነው ይልንዲ اصلا ተዘጋጉ። ሁለተኛው الذي لا يقبل التفاوت مثل ثانيه ومثل مات እነዚህ ተዓጅብ ጭራሹ ማይገባቸው። ለምን ነው ተዓጅብ ማይገባቸው ካላችሁ لأن هذه الأفعال أساسا لا تتفاوت تفاوتنا አትቀበልም። ተፋውት ካልተቀበለች ደግሞ ተዓጅብ የለም ማለት ገባችሁ ያ ጀማዓ? እና ይሄ አንዱ ነው። ይሄን ያነሳው ከዚህ ውጭ ያለው ግን ባዳራሽ ወይም ደግሞ ሌላን ዘዴን ተጠቅመን ተዓጅብ ልናረግ እንችላለን። እሱን ነው የሚነግረን። قال رحمه الله: وإن تعجبت من الألوان وإن تعجبت بتجرم من فعل دال على لون كلرن የሚያሳይ ከሆነው ፊዕል መገረም ብትፈልግ ከለር እኮ የሚጠቁም እንዳይሆን ብለን ነበር እኮ መስፈርታችን ላይ اذا كان دالا على لون لا يصاغ منه فعل التعجب ብለን ነበር እኮ አይደል? نعم. أو عاهة ወይም ደግሞ عاهة ነውር ነገር العاهة الآفة تحدث في الأبدان ከሰውየው ላይ የምትገኝ አካል ላይ የምትገኝ አብዳን ማለት አካል ማለት አካሎች ላይ የሚገኙ ለሆኑ ነውሮች ተነሱ መገረም ብትፈልግ فابني له فعلا فعل ተገነባለታለህ من الثلاثي ثلاثي ከሆነ ፊዕል ሌላ መስፈርት ካሟላው ለማለት ሌላ ፊዕል خير ከሱ ተገነባለታለህ ما افعلن ታመጣለህ። ከዛ ምን ታረጋለህ? ثم اتي بالالوان ثم اتي بدال الالوان كلرن የሚጠቁመውን فعل مصدرን ታመጣለህ። بدال الالوان المقصود به ايش؟ بمصدره مضافا الى فاعل الفعل الى اللجج ላይ ያን مصدرን ስታመጣው مضافا ايش؟ الى فاعل الفعل ወደ فعل فاعل ነው። طبعا فعل فاعل አለው فعل ምን አለው? فاعل አለው። ወደዛ ወደ فاعل مضاف አድርገህ ነው የምታመጣው። ገባችሁ? ያኔ እንግዲህ ተዓጅቡን ሰራህ ማለት ነው። እንግዲያውስ فعل التعجب
የላቸውም እነዚህ መስፈርት የላቸው ማለት ትርጉሙ ከራሳቸው ፊዕል አይሰራም ለማለት እንጂ እኔ ጋር ናቸው ከራሳቸው ፊዕል አይሰራም ለማለት እንጂ ባዳራሽ ወይም ጭራሹንም አይገረሙባቸውም ለማለት አይደለም عرفتم يا جماعه ምሳሌውን ተመልከቱ تقول ما انقى بياض العج تقول ትላለህ ما انقى من ጽድት ታደረገው بياض العج የዝሆኑን አጥንት العج عج ማለት هو عظم الفعل አጥንቱ ነው በጣም ነጭ ነው شديد هو طيب في البياض ማለት طبعا አሁን بياض العج የሚለውን ልብ ካላችሁት ምን ነበር بيض العج ነበር بيض فعل ነው فعل ماضي العج فاعل ነው خير بيض العج ከሚለው ላይ تعجب ስፈልግ ምንድነው ማደርገው እሱ ነው ያስተማረኛል ሌላ ከሌላ ፊዕል ما افعل ታመጣለህ ይሄው ما انقى አመጣ ما اشد ታመጣለህ ما اعظم ታመጣለህ ከዛ በኋላ بيض العج ከሚለው አይደል መገረም የፈለኩት የበይضን መስደር ታመጣዋለህ وهو بياض ነው መስደሩን ደግሞ ስታመጣ ዝም ብለህ አይደለም لابد من اضافته الى فاعل الفعل فتقول بياض العج بياض مصدر يكون العج مضاف اليه አይደል مصدر مضاف الى فاعله ይባላል ምክንያቱም العج የሚለው كان فاعلا لفعله بيض العج مثلا بيض زيد حمير زيد አሁን من حمرته መገረም ከፈለኩኝ ምንድነው የምለው ما اشد حمرة زيد ما انقى حمرة زيد مصدرون امتشي يعني مصدرون وده فاعل ضيف مامطات ማለት ነው خير طيب تقول ما انقى بياض العاج وما اشد ظلمة الدياج በጣም ምን ጠንካራ አደረገው ظلمة الدياج የጨለማውን የሌሊቱን ጨለማ ይሄን መቼም ምሳሌውን ብዙዎቹ እንትን አይልቱም هذا ليس من العاهات والالوان بل هو من القسم الاول والمتعجب منه الشدة للظلمة ብለው ተቃውሞ ያደርጋሉ ይሄን ምሳሌ ምንድነው ما اشد ظلمة الدياج له انما تتعجب من نفس الشدة ايضا ባዳራሽ ከለር የሚጠቁም ሆኖ ወይም ደግሞ አይብን የሚጠቁም ሆኖ አይደለም ይሄ ما احسن زيدን እንዳለው ነው የሚሆነው ባለፈው ትምህርት እንደቀራ ነው ሸርጡን ካሟላው ለማለት ነው ከዛ ነው የሚደረገው ያለ ነው ኢዝላም ሳይሆን ስለቀረ ነው الدياج ማለት ደግሞ ሌሊት ነው اضافه الظلمة الى الدياج من اضافه العام الى الخاص ይባላል لان الظلمة عام ነው والدياج خاص بالاخر من الليل تلاليتو مጨረሻው ነው የሚመለከተው فلذلك يقال مثل هذا يقال لمثل هذا هو من اضافه العام الى الخاص لان الدياج خاص والظلمة عامه ايه ነው ያለ ነው እንግዲህ ያዓሃቱን አልመሰለም ማለት ነው فنقول نحن ما اشد عوار زيد عاوير زيد عندنا هنا ማለት ነው عاوير ማለት አይብን ነው የሚያሳየው አንዳይና ማለት ነው አሁን ከዚህ ከዓዊረ ዘይዱን ካለው ተዓጁብ ከፈለክ ዓወር ነው የምትለው يعني تذهب للمصدر ወደ መስደሩ ትሄድና ምን ትላለህ ما اقبح عوار زيد ما اقبح طبعا فابني له فعل من الثلاثي ብሏል ሌላ መስፈርት ከሚያሟላው ማለት ነው اقبح የሚለው ይሆናል ما اشد ምንለው እንችላለን طيب عاوير زيد የሚለው የዓዊረን መስደር አምጣ ዓወር ثم أضيفه إلى فاعله فقول ما أقبح عوار زيد ثم أتي بالألوان والأحداث مالت إهني هسلالة أبرو أهون قدي صنف ያነሳው ሁለቱን ነው انتبهوا ሁለቱን ነው ምንድን وإن تعجبت من الألوان أو عاهات تحدث في الأبدان ከመስፈርታችን ላይ قلنا ألا يكون دالا على لون أو على عاهة أو على خلقة بلنا لا የሌሎቹሳ እንደዚህ ባዳራሽ ይቻላል አዎ ይቻላል انطلق مثلا تعجب بفلق مزيد ነው አይደል ما اشد انطلاقه ነው مثلا فابني له فعل من الثلاثي ثم اتي بمصدر ذلك الفعل مضاف الى فاعل الفعل تقبلنا يا جماعه طيب كذلك استخرج تعجب بتفلق ما اشد استخراجه أو استخراج زيد نمتر كذلك الناقصة ما أشد كون زيد قائم ما أكونه يبان لنا ما أكونه لا يقال لماذا؟ لأنه ناقص طيب يمزيد من نزاونه يمجيل لتشم بقى هكذا ولا تتشو سيكر بالا جامدنا بالا
ተፋውት የማይቀበለው እሱ ተዓጅብ አስለን የለው ተግባባን ያ ጀማዓ ተፋውት ስለማይቀበል አስለን ተዓጅብ የለውም በሉ እንግዲህ ተዓጅብን በተመለከተ ይሄ ነው ረህመቱላሂ ዐለይሂ ያስቀመጠው ሙሰኒፉ ثم قال رحمه الله والنصب في الإغراء غير ملتبس وهو بفعل مضمر فافهم وقس تقول للطالب خلا برا دونك بشرا وعليك عمرا طيب باب الإغراء يبال دمو ይሄ طبعا المصنف باب سلما ያስቀምጥ ነው መትኑ ላይ ማለት ነው ስለ إغراء የሚናገር ነው إغراء ማለት ትርጉሙ ምንድነው هو الإلصاق أغراه ألصقه عند النجار ولا عند النجار عندي تجمع ማድረግ ነው إلصاق ማለት መለጠፍም ሊሆን ይችላል ማገናኘትም ሊሆን ይችላል ማያያዝም ሊሆን ይችላል ألصق به لصقه ይባላል نعم هذا هو الإغراء وأما في الاصطلاح إغراء مالت هو تنبيه المخاطب على أمر تنبيه المخاطب على أمر محمود ليفعله أو ليلزمه مالت من مالتنا متناقرون سوية تنك أقواله متناقرون سوية تنك أقواله تنبيه تنبيه دينك أترقوال بمن نجر لي على أمرين محمود تروبه هنا نجر لينو يا نجر يو ترومه هنا اللبت يا سويون متنك أقابل نجر علم المثالي العلم تلوال الزم العلم نوكو أيه المروءة تلال كبرهن مال إيه هون تنبيه المخاطب على أمر محمود لا من إنه تنبيه ما رجعوا كالك ليلزمه إندي سراوي عن النجار تكاتلو مريت لا إندي أوردو إيه إغراء إبالالنو أحكامه تشالوت من دنو أحكامه كفتاب ولا نيلن السلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسر عليه أن يحفظ ما قد نثرا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته إغراء مالت دفنيشنون أنستنوال حكم من دنو ميلون متنين ناقرنو قال رحمه الله والنصب نصبكو في الإغراء إغراء يميدرق بالتركيب لاي تامرق أقنبت لاي غير ملتبس لبس ويم ممساسل مياسجر عدلم أي غير مشكل ميكبد عدلم مكنياتهم مفعول به نو لك تعجب لا يندالنو يغرأ لا يالو مفعول به والمفعول به معروف نصبه توكل አሁንም ከመፍዑል ቢህ ከሆነ ለምን አመጣው ብል ጥያቄ ሊፈጠር ይችላል ለብቻው ርዕስ ለምን አደረገ ሊባል ይችላል لأننا نقول له لأن له أحكاما تخصه إغراء كبقية المفعول به لا يتم يارغو النغروች ስላሉ نظرا إلى تلك بابا متو نزان በማየት بابا متو ለብቻው መጠቀስ ይኖርበታል ለዛ ሲል ነው እዚህ ጋር ያመጣው وهو بفعل مضمر أي محذوف ይሄ وهو أي النصب في الإغراء الذي لا يلتبس التباس ويم إشكال لا يمايطل يهونو نصبكو إغراء لاي بفعل نوم يهونو الناصب هو الفعل أصلا من جهة الأعمال هو الأصل لما سرات مسرته ينقر رسول أن بفعل نالا مضمر نالا أي محذوف مضمر مالت مقصوده ليس معنى الإدمار الاستتار مستتر مالت هرلم يعني مثل ما نقول في الضمائر إنما المقصود به هنا ليش الحذف بفعل مضمر فعل ودقال فافهم وقس ይሄንን قياس ታረጋለህ ነው ነገር ግን فعل التعجب ማን ነው إغراءን የሚነስቡ ነገሮች فعሉ إما أن يكون مذكورا وإما أن يكون محذوفا ተግባባን አሁን ሙሰኒፍ ልብ ካላችሁት وهو بفعل مضمر ማለት በወደቀ فعل ብቻ እንደሚነሰብ አድርጎ ነው ያወራው በመذكور በተጠቀሰ ወይም ደግሞ حذف وجوبنا جائز የሚባል ወደፊት ከማሰነት ይለ ኢንሻአላህ بمحذوف بمذكور أي النصب من ملكتنا لأنه خص النصب إيش بالمحذوف بالمضمر فقط سلوه لنا فلذلك قال بعضهم لو غير هذا فقال
وهو بما ذكر أو بما حذف لكان أولى. والنصب في الإغراء غير ملتبس وهو بما ذكر أو بما حذف بلو إهن بيتك أي روت بيهن نرو يقت من نبر عارف يهن نبر إلالو لما أن يوم بزوم من تنميلو نقر لهم وأنه نقر النصب في الإغراء يكون بالفعل وذلك الفعل إما أن يكون مذكورا وإما أن يكون محذوفا وذلك الفعل المحذوف أيضا إما أن يكون حذفه واجبا وإما أن يكون حذفه جائزا لو التي كفر مالنا انتكسر إن شاء الله. مثالي تقول للطالب لطالب لتماري تلواله خلا برا أيوة طو ودنيان هذا محل شاهد خلا برا يعني أغراه على اتخاذ الخل البر ملكام سري هون ودنيان ريزازكم مالنا أنك أكاه نبهته خلا برا محل شاهد هون خلا يالون عاملوا ودقال إلزامنا وهو بفعل إيش مضمرين عليكم إلزامنا طيب دونك بشرا دونك بشرا بشرا ميازه دونك بمعنى خذنا هنا مقصود فيه بدون بمعنى خذنا ما كم هي مياز مباري ظاهر لي هون يجلال لبسه اللي تزوي الجوني وانا قلت تراجعوا يجلال اللزوم معنى ويم لي هون يجلال عليك ميلون بس ميتكم بس دونك يا له ظاهر يا ولكن الكل فلا إشكال فيه وأنا نقر دونك خذ مالنا وعليك عمرا إلزم عمرنا هي عمر لزوم معنوي يلوتال يعني يوم أخذا يعني ظاهري يلوتال ولو تناوب فلا إشكال مع الشاهد بشرا يا هم ما السبب دونك له أليس منصوبا بالمذكور نعم منصوب بالمذكور وهو كلمة إيش دون وعليك عمرا مع الشاهد عمرا منصوب ولا غير منصوب منصوب طبعا الناصب كلمة عليك على حرف جرنات كافا مجرونات الجار مجرور نقل وجعل اسما من أسماء الأفعال بمعنى إلزم عمرا هنا أظن الكلام واضح يا جماعة. طيب حذف بتملكت على كل حال بمذكور اللي هون يشلال بلنا كما قلنا دونك عمرا وعليك دونك بشرا وعليك عمرا العامل مذكور نعم مذكور ولتنيا ودمو إدمار جائز يهون بتنا مثل قوله مثلا الصلاة جامعة تلاله بدون تكرار الصلاة إيش جامعة هنا الصلاة إلزم الصلاة إلزم الصلاة من هنا لما لا تفلق يعني منصب بإغراء تنصب عامل ورقوا هذا محل الشاهد سيورك جن جوازنا احضروا الصلاة احضر من ودك ويم إلزام الصلاة إلزام من ودك مالا. طيب إدماره جائز من اللبات من مالتنا يجوز لك أن تذكره بالتامة أو ميامة أو إشكال يلهم تشكر ميفترة نجر يلهم جامعة حالنات الصلاة جامعة أقرار بتملكة لمن يوم الصلاة جامعة عند الصلاة منصوب على الإغراء وحضور الصلاة نوع لكن عمله حذف جوازا. طيب جامعة حالنات جملة حالية ويم الصلاة جامعة مبتلى خبر الصلاة جامعة نكو كلهم تنصب ويمجمروا مفعول به لفعل محذوف ولتن حالنا يالنا الصلاة جامعة ولتن رفض من رغبت كذا دغمو مبتدأ ايش وخبر مبتدا خبر هنا. طيب الصلاة جامعة يهم يشالل صست الصلاة جامعة يهم يشال أرات أنا باون بتملكته أرات وجه እንዳለ ማወቅ ጥሩ ነው ባሉ እንግዲህ وهو بفعل مضمر جوازا ሁለተኛው فعل محذوف جواز ሳይሆን وجوب ይሆናል وذلك إما في العطف إما في التكرار يعطف ጊዜ الناس ይደጋገም ነው ለምሳሌ تقول الأهل والآب والأم والولد والمروءة النزلة هون እንግዲህ يجب حذف ايش العامل بفعل مضمر ايش وجوبا مطلوبا بفعل مضمر ناله لم يقل وجوبا ولا جوازا. طيب نحن فصلنا. طيب إذن الآن الأهل والولد والآب والأم والمروءة والنجدة تملكت فيه عطف مالنا هنا لا يجوز أن تذكر الفعل العامل عامل ما تقصد يتكلم
قالوا أن العطف هذا قام مقام ذكر العامل. طيب وفي التكرار أيضا سيدقاقم من دزيهنا مثلا تقول الأسد والنمرة، الأسد عفوا الأسد يعني ما أعتفر. كذلك مثل قول الشاعر أخاك وندمهن عدرا إنما لا أخله كساع إلى الهيجا بغير السلاح. وندمهن تسمامو عدرا أبراتشو هدو عدرا سنتا كتاتلو إلزم أخاك يعني مكنيات سيقلت من هذا إنما لا أخله وندم دقافي للو سو كساعين اندمهير سونو إلى الهيجا ولطرنت بغير سلاح سيف سايز طيت سايز ولطرنت اندمهير نو من تارقال طيت ساتيز لطلات يساترات نو تمطالله انجي تقبلنا يا جماعه محل الشاهد أخاك كرر ولا ما كرر طبعا فهذا يجب حذف عامله عامل مطال زقا يوجب البنو. اذا نلخص يإغراء جزء على نصب بفعل يا فعل إما أن يكون مذكورا وإما أن يكون محذوفا، وهذا الحذف أيضا إما أن يكون جائزا وإما أن يكون واجبا. يقول له مثال تستاجو واجب من لاينهم هنا في التكرار وفي العطف، جائز من لاينهم هنا أهون قالنا تشوج. ثم قال رحمه الله وتنصب الاسم الذي تكرره عن عوض الفعل الذي لا تظهره مثل مقال الخاطب الأواه الله عباد الله يلعن. من مالتنا دمو وتنصب الاسم الذي تكرره يعني مدقاقمون سم تنصبه لها أعلى عن عوض الفعل الذي لا تظهره كذا فعل الوجع الذي لا تظهره مالت قلص ما تارقوي مسألة أي مثل وتنصب الاسم الذي تكرره تكرار عن عوض الفعل تفعل الوجع الذي لا تظهره الذي حذفته. يا فعل يتألكو هنا يا فعل يتألكو هنا إن عن عوض الفعل الذي لا تظهره ظاهر يما يهون لهونه فعل لوجع تكرار ستارق سمون تنصبوا له فعلهم يورقال ማለት ነው። ግርም በነገራችን ላይ አሁን የተነጋገርንበት ነው። ምሳሌ ምን አለሱ مثل مقال الخاطب الأواه خطبة የሚያረጋው ሰውዬ الأواه ማለት የሚያንቋርር ይሉታል خشية لله جل وعلا ነው طبعا الله عباد الله ይላል خطبة ሲያረግ الله عقاب الله عباد الله እናንተ ያላህ ባሪያዎች ያላህን ቅጣት ፍሩ እንደማለት ነው። لكن هنا ይሄ باب التحذير ነው إغراءنا تحذير የሚባላል التحذير ማስጠንቀቅ ማለት ነው። تنبيه المخاطب على أمر مكروه ليجتنبه ይላል አያችሁት تنبيه المخاطب مخاطبون ሰውየኮ ታነቀዋለህ على أمر مكروه በተጠላ የሚጠላ ወይ መጥፎ ሆነ ነገር ليجتنبه إغراء ليس ليلزمه ነው ያለው እዚህ ጋር ليجتنبه እና ይሄ ባቡል ተሕዚር ገብቷል እንጂ ባቡል ኢግራ አይደለም። ምሳሌውን በማየት ነው ይሄ የተባለው። الله هذا مثال للتحذير لا للإغراء የኢግራ ምሳሌ አይደለም ይሄ የተሕዚር ምሳሌ እንጂ። ስለዚህ ምሳሌውን በማየት ባቡ ተሕዚር ነው ከሽፉ ረሕመቱላሂ ተዓላ ዐለይህ እዚህ ቦታ ላይ وتنسب الاسم الذي تكرره عن عود الفعل الذي لا تظهره የሚለው ጥሩ ነው ለኢግራእ የሚያገለግላል ቅድም ጠቅሼዋለሁ። ግን ምሳሌያቸው የተሕዚር ነው አይገጥምም ይላል። አላህ ያለው ማስጠንቀቂያ እኮ ነው። አላህን ፍሩ ተጠንቀቁ እኮ ነው ነገሩ ኢልዘሙ አይደለም። ተግባባን ያ ጀማዓ فلذلك ምሳሌው አልገጠመላቸውም ብለው ተቃውሞ አድርገው ነበር። لكن نحن قلنا هذا باب الإغراء ለዚህማ አንዳንድ ኪታቦችን ብታዩዋቸው ባቡ ተሕዚር ማለት ነው። አንዳንድ ኪታቦች ብታዩዋቸው እዚች ላይ ባቡ ተሕዚር ብለው ባብ የሚያስቀምጡ ኪታቦች አሉ። በነዛ ደሊል ስንሄድ ባቡ ተሕዚር ገብቷል ነው። طبعا መቼም ተሕዚርና ኢግራእ የሚባሉት ሁሌ አንድ አይነት ሁክማቸው አንድ ነው። من جهة المعنى ይለያዩ እንጂ አንድ አይናቸው። أحكام الإغراء وأحكام التحذير
واحد عندنا ناس منهم يمتوا لو طيلهم أنا فلذلك اعتراض ما رجعتشوا صاحب الكشف تككل على الأمل مالتنا دي زاري ودرس زي كانوا قاعدين إلى لقاء آخر فالسلام عليكم ورحمة الله وبركاته. قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسر عليه أن يحفظ ما قد نثرا.